کھڑی ݙیہدی ہے، دور توں کوئی آثار نظر آئے۔ او جوانو، جیویں بی بی پارے تے کھڑی، اتھیں تیور بدل کے آہدی ہے، سوار واپس ولا ونڄ، میں دیگر دی لٹی ڳئی ہاں۔ ہک دفعہ ہائے ضرور کریں، ہک دفعہ ہائے ضرور کریں، تیݙی منت کھڑا کرینداں۔ سوار واپس ولا ونڄ، میں دیگر دی لٹی ڳئی ہاں۔ کوئی شے میݙے کول بچی ہووے، میں علی کریم دی دھی آں، ݙے چھوڑاں۔ او جوانو، بی بی آہدی رہی ہے، سوار واپس ولا ونڄ، میں دیگر دی لٹی ڳئی ہاں۔ آہدی رہی ہے، واپس ولا ونڄ، میں دیگر دی لٹی ڳئی ہاں۔ گھوڑے سوار گھوڑا ہی دوڑیندا ہے۔ جݙاں گھوڑے سوار بالکل قریب آ ڳیا ہے، میݙی سئیݨ دا ٻیا کوئی وس نہیں سی لڳا۔ ہک ہتھ نال پردہ بݨائس، ݙوجھا ہتھ گھوڑے دی واڳ اچ پا کے آہدی ہے، سوار واپس ولا ونڄ، میں علی دی دھی ہاں۔ شاباش، شاباش، علی دیاں جائیاں راضی ہون بھئی۔ سوار واپس ولا ونڄ، میں علی دی دھی ہاں۔ سوار آہدے، پردہ دار، جے تھک نہیں پئی، ہک دفعہ وت ݙس کئیں دی دھی ہیں؟ میݙی سئیݨ تڑپی ہے تے رو کے آہدی ہے، مویاں کوں نہ مار، آہدی تاں کھڑی ہاں علی دی دھی ہاں۔ شاباش، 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 شاباش۔ میں تاں سمجھے تھکے ٻیٹھے ہوسو۔ او جوانو، سوار آہدے، پردہ دار، کتنے بھرا نی؟ بی بی آہدی، 18 بھرا ہن۔ سوار آہدے، ہر کہیں دا وکھرا وکھرا پیار ہوندے، تیکوں زیادہ ماݨ کیندے اتے آوی؟ ہݨ پتھر دل دا میں ضامن نہیں، جیندے اندر گوشت دا ٹکڑا ہے۔ ماݨ دا نام ہے، میݙی سئیݨ دا منہ دریائے فرات آلے پاسے پھر ڳیا ہے۔ ہکل مار کے آہدے، غازی جلدی آ، بھیݨ پارے کھڑی ݙے۔ شاباش، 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 کر تیاری، آخر جملے میرے۔ غازی، بھیݨ پارے کھڑی ݙیہدی ہئی۔ او جوانو، غازی دا نام ہے، سوار کوں کوئی ویلا یاد ہے، متھا کوہ تے آ لڳا ہے۔ میݙی سئیݨ آہدی ہے، سوار نہ پچھݨا جو کتھوں آیا ہیں، میں غازی دا ناں چیندی ہاں، توں روندا کیوں ہیں؟ اس وقت علی آہدے، پرے نہ کھڑ، میکوں سنڄاݨ، میں تیݙا بابا علی آ ڳیاں۔ شاباش بھائی، شاباش بھائی، شاباش بھائی۔ میݙیاں ماواں بھیݨاں، جملہ تہاݙے حصے دا ہے۔ عورت دی سب توں قیمتی شے پردہ ہئی، چادر ہئی۔ جݙاں آکھس میں تیݙا بابا علی آ ڳیاں، میݙی سئیݨ اتھاں ڳئی ہے جتھاں مستورات ٻچیاں کوں ہاں نال لا کے مٹی تے ستیاں پئیاں ہن۔ ہر ہک دا مونڈھا ہلا کے آہدی ہے، جاڳو، میکوں نجف وچوں بابا ملݨ آئے۔ شاباش، شاباش، شاباش بھئی علی دیاں، کوشش کرݨا، کوشش کرݨا۔ جاڳو، میکوں بابا ملݨ آیا۔ ختم ہو ڳئی پڑھائی۔ آخر جملہ، جیڑھے ویݨ واسطے میں اتنی محنت کیتی ہے۔ سارے پردہ دار علی کوں مل گھدے نے۔ علی کہیں دی پیشانی چمدن، کہیں دا سر چمدن۔ ہݨ علی دو زانو مٹی تے ٻیٹھن، سارے ٻچے ملݨ آئن، معصومہ کوئی نہیں آئی۔ علی آہدن، معصومہ ناراض ہے۔ آہدی، ݙاݙا، اڄ پتہ چلے دھیاں اپݨیاں پیاریاں ہوندیاں ہن۔ دھی ادھ رات ویلے پہرا ݙتا ہئی، نجف چھوڑ کے آ ڳئی ہیں۔ اوں ویلے کیوں نویں آیا جݙاں ݙاہویں دی